بسم الله والصلاة والسلام على رسول الله. ألتقي بكم أحبتي في هذا الفيديو جديد. شوفوا حقيقة اللي حب يدي 10 في الفرنسي تبع هذا الفيديو. شوفوا عندنا 4 سوجي اللي دارهم سي مدني هشامي هشامي. مدني هشامي هذا هو أستاذ فريمون يدير دي سوجي هايلين، يعرف كيفاش ينقي الأسئلة نتاع الصح، ما يديرش حاجة خارجة على الموضوع واش قرينا. هذو لي 4 سوجي اللي حلهم أنا نضمن لكم 10 اللي يعرف يحلهم بيان. كل يوم بربي إن شاء الله راح ندير لكم ان سوجي. نتبعوا شوفوا السوجي الأول. لو فينيك. Le fennec est un petit animal. Il a la taille d'un chat. C'est un petit animal. Ça veut dire هو animal صغير، حيوان صغير. عنده لا طاي تاع القط، يشبه كيما نقولوا في لا طاي تاعو في الطول ولا تاع القط. Il ressemble beaucoup au renard. هو في العائلة نتاعو تابع لو renard، يشبه لو renard. On appelle aussi le renard du sable. Le renard du sable، ثعلب الرمال. Cet animal sauvage habite dans le désert. Il vit dans des terriers creusés dans le sable. Le fennec du désert sort pour se nourrir de plantes. Il chasse aussi les petits animaux comme les lézards et les petits lièvres. هو يصيد الحيوانات الصغيرة كيما لو ليزار كيما لو ليèvre. شوفوا لو ليèvre هو الأرنب البري. الأرنب البري c'est le lièvre. Avec ses petites pattes, il court vite sur les dunes. يعني على الكثبان الرملية. Je répète le texte rapidement. Le fennec est un animal sauvage, est un animal. Il a la taille d'un chat. Il ressemble beaucoup au renard. On l'appelle aussi le renard des sables. Cet animal sauvage habite dans le désert. Il vit dans des terriers creusés. في جحر محفور هكا في الرمل. Le fennec du désert sort pour se nourrir de plantes. Ça veut dire il se nourrit de plantes. كيما le renard ياكل les plantes en même temps ياكل les petits animaux. Il chasse aussi les petits animaux comme les lézards et les petits lièvres. Avec ses petites pattes, il court vite sur les dunes. Tellement عنده كرعيه صغار يقدر يجري بزاف. La première question c'est donne un titre du texte. لا عود راحتو باللي لو تكست هذا ما عندوش ان تيتر. كيفاش نوجدوا لو تيتر ده؟ نشوفوا على واش يحكي النص. هو يحكي على لو فينيك. شوفوا في الفصل الاول واش عندنا الحيوانات. صافي دير لانيمال اللي راهو يحكي عليه هذاك هو لو تيتر دو تكست. واش نكتبوا حنا؟ ما نكتبوش طول. شوفوا تعودوا باسكو راكم رايحين للصيام تاع انت كان تكتب لو فينيك بيان سور الاستاذ تاعك راح يقبل لك اسمه مي وعلاه انت ما تكتبش السؤال الاول لو تيتر دو تكست باردون texte et le fennec. Où? هذه la première question. Deuxième, où vit le fennec? كي نبوزيو la question où هذه الأو وفوقها accent معناها أين où vit le fennec؟ أين يسكن؟ احنا واش نجاوبو واش نقولو؟ لو فينيك على مرة نهضروا على لو فينيك نقولوا le fennec vit وين يعيش؟ il vit dans le désert. Il vit dans le désert. Cet animal sauvage habite dans le désert. Ça veut dire il vit dans le désert في الصحراء. Dans le désert. Réponds. La troisième question. Réponds par vrai faux. Vrai faux يعني صح أو خطأ. Et ما تنساوش corrige ce qui est faux. Ça veut dire صحح الغلط يعني اللي راهو فو صحه. Le fennec est un animal domestique. Non. واش قلنا cet animal sauvage. Le fennec est un animal sauvage. هنا نديرو فو نكتبو فو مي كي نجيو نصحها واش نكتبو Le fennec est un animal sauvage. نديرو قدامها
Deuxième, le fennec ressemble au lion. تابع للأسد من عائلة الأسد. Non, احنا واش قلنا؟ قلنا il ressemble beaucoup au renard. Au renard. Ça veut dire le fennec نديرو فوق ونديرو الجملة قدامها. Le fennec ressemble au renard. Au renard. Il habite dans le désert. Déjà شوفوا هاد لا كيسيون يجاوبكم على السؤال هذا. على السؤال الدوزيام. Relève du texte. Relève du texte. استخرج من النص. وش راح تستخرج من النص؟ Pronom personnel. Verbe pronominal. Adjectif animal. Pronom personnel ضمير. Verbe pronominal قريناهم لي verbe pronominaux. اللي فيهم الس à l'infinitif. Adjectif صفة animal حيوان. هنا كان نجيو نشوفوا le pronom personnel. Toujours رانا لاقين il parce que هو le fennec c'est un nom masculin toujours remplacé ب il. هاي il. هذا الكل des pronoms personnels. Le pronom personnel c'est il. Maintenant هنا قلنا c'est faux. C'est faux. وهنا c'est vrai. هنا كي درنا c'est faux نصحوا باللي le fennec est un animal sauvage. ما تكتبش sauvage برك اكتب le fennec est un animal sauvage. Il ressemble au renard. ثاني اكتب كلش مش غير تكتب au renard برك. Verbe pronominal. حنا verbe pronominal في لي تكست نتاع الحيوانات قرينا se nourrit ها pour se nourrir. هنا مال فين تقراها se nourrit بالتي في الاخر هنا قريناها لقيناها se nourrir باسكو نرى لو فيرب à l'infinitif وكتاه باسكو راه قبلو pour كي يجي قبلو pour هنا لو فيرب يكون يخلص يكون à l'infinitif يكون مش مصص صار ça veut dire le verbe pronominal. شوفوا فعل فريد نقولوا verbe pronominal. افعال بزاف نقولوا دي فير برونومينو. هذا الال تولي او يو اكس سو نو غير. ادجكتيف كاين بزاف. لو فينك est un petit animal. petit نبداو بها. كاين سوفاج كاين بزاف. انيمال هنا لي زانيمو لا قلنا لو فينك انيمال. Le chat, la taille d'un chat, il ressemble au renard. هذوما les trois animaux اللي نذكروا في le texte. Le fennec, le chat ou le renard. تكتب واحد فيهم, pas plus. Écrit au féminin. Le tueur de gazelle. يعني اللي قتل la gazelle est méchant. Le تولي pardon parce que ما كانش le vide وين نكتبها. Le تولي la tu شوفوا هو كان le تبعوا معايا. Le tueur. هذه الأور وش قلنا في الفيمينا تولي أز. وميشون تولي méchante. méchant c'est un adjectif. méchante في الفيمينا. الأي يقعد le verbe. complète au présent. هنا le verbe راهو c'est un verbe pronominal. نقولوا il se cache. regardez bien نعاود نشرح شوي les verbes pronominaux. Il se cache. هنا وكندنقو واش نلقاو هنا il se ابخي واش عندنا كاش. هذه واش هي راه راديكال بلس باسكو راه مع il. دوك واش قالنا تو وقالنا نو. نعاودو لا ريفيزيون تاع لي فيرب برونومينو. لي فيرب برونومينو واش نقولو je me tu te il se et tu te il se nous. maintenant cache نحطو الراديكال قبل cache CH بعدها مع tu واش عندنا راديكال بلس اس وهنا مع نو راديكال بلس او ان اس ونقولو نو كاشون. sous les draps يعني تحت الدرا. هنا كي نجيو نشوفو عندنا 6 نقاط كل وحده عليها نقطه. بيان سور هنا نص هنا 0,25 la production écrite. Pour réaliser ton album sur les animaux
Écris un court texte de 4 à 5 phrases dans lequel tu présenteras un animal. N'oublie pas de. ما تنساش رايح تبريزونتي animal. ما تنساش. Donne un titre à ton paragraphe. أعطيني un titre الباراغراف تاعك. Emploie la troisième personne du singulier. Ça veut dire راه يقصد في الإل. عندنا la première personne c'est je, deuxième tu ou troisième il ou bien elle. La ponctuation ما تنساش la ponctuation ça veut dire كل ما تخلص une phrase دير un point. عندنا لي زانيمو اللي راهم هنا انت تحب دير بلا بواتاوتي تحب دير وحدك. عندنا ليليفون لا جيراف و لو زبر. Dans il vit, il se nourrit avec thé, il a, c'est, il et il chasse. Quatre pattes, long cou, quatre pattes ربع كرعين وكل عندهم ربع كرعين long cou رقبات كبيرة. Une longue trompe هذه تاع ليليفون هو اللي عنده une trompe. Des taches marron كاينين في لا جيراف. Des rayures noires كاينين في لو زبر. Le désert ou la savane. Le désert, la savane. Les plantes, la nourriture. Les feuilles d'arbres, les herbivores ou sauvages. Maintenant, راح نديرو une production à l'éléphant parce que la girafe كاين le texte اللي راهو جاي يحكي على la girafe والمرة الجاية إن شاء الله في le texte الجاي نديرو على le zèbre. L'éléphant. La première des choses, il faut pas oublier le titre. L'éléphant. كنعلمكم كيفاش تهزو من لابواط اوتي. عندنا ليليفون الفو لازم كي تهزو صحيح مش انت تحكي على ليليفون وانت تروح تكتب لي ما على باليش ليليفون تكتبها بالاف ولا نو اليفون تكتب بالبي اش. نخليو ان فيد شويه بعدا نكتبو ليليفون est un animal هو sauvage ولا domestique. Bien sûr sauvage. أشوف واش عندنا sauvage هاي مكتوبة هنا sauvage ما نروحش نكتبها من راسي ونكتبها غلطة. sauvage. لي سوجي راح نشرهم في لاباج تاعي تاع الفيسبوك يعني اللي حاب يهزهم من ثم يهزهم. لاباج تاعي تاع الفيسبوك أستاذتي المبدعة بن مرش نفس الاسم سواء الفيسبوك سواء اليوتيوب سواء الانستغرام سواء أي حاجة. sauvage. خلصنا لا بروميير فراز نديرو ان بوان. دوك واش قلنا 5 حوايج توجور اللي محب يشوف كيفاش نكتبوا وضعيه ادماجيه في على الحيوان يشوف لا فيديو هاي كاين من قبل بربي ان شاء الله في صندوق الوصف راح نحط لكم الرابط وين تلقاو كيفاش اسهل طريقه نكتبوا وضعيه ادماجيه بلا ما نحفظوا. نكمل اورالمون باسكو الفيديو تولي طوال وبعدها ما تشوفوش مليح. L'éléphant, la première, on a 5 phrases. L'éléphant est un animal sauvage. Il vit dans la forêt, la savane, parce qu'on a la savane, maintenant la forêt. Il vit dans la savane, la deuxième. La troisième, c'est un animal herbivore. Quatrième, il se nourrit de plantes, de feuilles d'arbres. Cinquième, il a واش عنده l'éléphant عنده 4 pattes puissantes هنا ما ذكرناش puissante مي الكل عندهم دي 4 pattes مي الميزه تاع l'éléphant سو كو لي بات تاعو puissante كبار بزاف خشن بزاف 4 pattes puissante. اذا ما درتش puissante نورمال سما الاستاذ راح يعطيك العلامه مي من الاحسن يكون التعبير تاعك مليح دير puissante et une longue trompe. Longue trompe تكتبها une longue trompe. هذا مكان تخلص ان بوان. اي فراس تبدا بلا تر ماجوسكول تخلصها بان بوان. هذا مكان. جاسبيغ لا فيديو كانت مفيده ليكم. ما تنساوش دعمة الخير بارطاجيو لو فيديو الماكسيموم على قد ما تقدروا خليو الناس تستفاد. ما تنساونيش بيان سور ادعموني بجام لايك كلشي. هيا بسم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.